گزشتہ روز سیون کورٹ کے سامنے سے دن دہاڑے اغوا ہونے والے سیون کے رہائشی اقبال ابڑو کے ورثا نے سیون پریس کلب پہنچ کر احتجاجی مظاہرہ کرتے کہا کہ سر، ہمارا یہ مطالبہ ہے کہ ہمارا بھائی محمد اقبال ابڑو کل شام کو اغوا ہو گیا ہے۔ کوئی پرائیویٹ دو گاڑی تھے، ان کو اٹھا کے لے گئی ہے۔ اس کے ساتھ دو بندے تھے ملاح برادری کے، وہ بھی رات کو آزاد ہو گئے۔ اس نے بولے کہ یہ کاشف جو ہے، کاشف جتوئی اکاؤنٹ آفیسر ہے سیون میں، اس نے اغوا کروایا ہے۔ آج کے احتجاج کے حوالے سے ہمارا یہ مطالبہ ہے کہ ہمارا بندہ کل دن دہاڑے اغوا کیا گیا ہے، تو ہمارا یہی مطالبہ ہے کہ اس کو جلد سے جلد بازیاب کیا جائے۔ احتجاج جي حوالي سان اهو ڪلهه شام جو 5، 5:30 بجي ڌاري منهنجو ڀاء اقبال ابڙو ۽ پنهنجو روشن ملاح، عبدالله ملاح کي پرائيويٽ گاڏين ۾ جيڪو آهي اغوا ڪيو ويو هو ۽ اها خبر ناهي ته ڪنهن جون گاڏيون اغوا ڪرڻ کان پوءِ ڪنهن شيءِ جي خبر ڪونه پئي پئي ته ڪير اغوا ڪري ويو. اسان کي 11، 11:30 ڌاري ملاح جا جيڪي آهن عبدالله ملاح ۽ پنهنجو روشن ملاح اهي آيا، واپس اچي ويا. انهن ئي اسان کي ٻڌايو ته بابا توهان جي ڀاء کي ڪاشف جتوئي جيڪو اڪائونٽنٽ آهي ٽائون ۾ ان اغوا ڪرايو آهي پنهنجي زور تي، ڪنهن جي هٿان ڪرايو آهي اهو معنيٰ دادو جي پوليس آهي ان کان کڻايو ويو آهي. هاڻي اها خبر ناهي ته ان کي ڇو اغوا ڪرايو آهي، ڪهڙو هن تي وهنوار آهي، ڇا آهي ڇا ناهي، اسان کي ڪا به خبر ناهي. نه ئي اسان ڪاشف جتوئي کي ڪڏهن ڏٺو آهي، نه ئي اسان سڃاڻونس ٿا. منهنجي ڀاء جو هن سان ڪهڙو تعلق هو، ڪا خبر ناهي. هو آزاد ٿئي ۽ اسان وس وارن کي چئون ٿا ته اهو اسان سان انصاف ڪن ۽ اسان جو ڀاء کي رها ڪرائين، ٻي صورت ۾ نه ته اسان انڊس هاءِ وي کي بلاڪ ڪنداسين. اقبال ابڙو کے ورثا نے وزیر اعلیٰ سندھ، آئی جی سندھ، ڈی I جی حیدرآباد، ایس ایس پی جامشورو اور دیگر اعلیٰ حکام سے مطالبہ کرتے کہا کہ ہمارے بھائی کو 2 دن کے اندر بازیاب کروایا جائے، ورنہ دوسری صورت میں جب تک اقبال ابڑو کو آزاد نہیں کروایا جائے گا، تب تک مجبوراً ہمیں انڈس ہائی وے روڈ پر دھرنا دے کر روڈ کو بلاک کر دیں گے۔ رپورٹ، ماجد علی قریشی، سیون شریف۔